رات ٹائم بڑھا دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد، عجل فرج آل محمد. بسم اللہ الرحمن الرحیم۔ مولا مجلس قبول فرما۔ آمین آکھسو۔ ٹرایا قبول فرما۔ نیک دعائیں دل اچ ہوسن مستجاب فرما۔ کوئی بیمار ٻیٹھے صحت یاب فرما۔ بے اولاداں کوں نیک اولاد عطا فرما۔ مرحومین مومنین و مومنات بالخصوص لاوارث مومنین دے درجات بلند فرما۔ وارث امام دی زیارت دے قابل بݨا۔ مولا دا جلدی ظہور فرما۔ اللہم عجل لولیک الفرج۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند۔ ایکو بند کر، آواز ودھا چھوڑ، ایکو بند کر چھوڑ۔ ہک جملہ ذکر مصائب دا، تھوڑا تھوڑا ٹائم ہے، بعد اچ بڑے بھائی پڑھݨے۔ ہک عید گزر ڳئی ہے، ٻئی آوݨی ہے۔ جیڑھے ایں عید تے نہیں ولے، اڳلی عید تے ول آسن۔ یا میں ایویں آکھاں، جیڑھے جیندے ہوون او ول آندن۔ جیڑھے جیندے ہوون او۔ عید دے موقع تے ملتان وچ مرکز دا مجمع، ہر پاسے دے لوگ عید دے موقع تے بھائی جان بھیݨیں بھراواں کوں سݙویندی ہن، ماواں پتراں کوں سݙویندی ہن۔ میں اوں شہزادے دا مصائب پڑھݨے جیکوں بھیݨیں ٹورئی عید آلے ݙیہاڑے۔ ناں قاسم ہے۔ ہک ٻئے شہزادے دا مصائب وی سݨدے رہندے ہو، او امیر قاسم ہے، اے غریب قاسم ہے۔ او امیر دا پتر ہے، اے قیدی دا پتر ہے۔ ہلے آلا مشہور ہے۔ ہلا شہر اچ سید زندگی دے ایام گزارے، ہلے اچ مزدوری کیتی، ہلے اچ زہر ملی، شادی ہلے تھئی، اولاد ہلے، ہلے اچ قبر کوئی نہیں۔ ہݨ تاں خیر ݙوہیں شہر ہک تھی ڳئن۔ 10، 15 کلومیٹر دے فاصلے تے شہزادے دی قبر ہے۔ مسلماناں آکھا، اساں دفن نہ تھیوݨ ݙیسوں۔ ابو بصیر ہݨ تئیں لکائی رہے، ہݨ دفن اگر کریسیں تاں جنازے دا استقبال اونویں کریسوں جیویں ایندے ݙاݙے حسن دے جنازے دا کیتا ہاسے۔ ابو بصیر پچھے، شہزادہ حکم؟ فرمائن، چاچا، اساں اللہ دے شہر ہیں، اساں شہراں دے محتاج نہیں۔ توں میکوں جنگل اچ دفنا، میں اپݨا شہر آپ آباد کریساں۔ ابو بصیر آہدے، شہزادہ، شہادت تہاݙی میراث ہے، جنازہ تے تیر تہاݙا ورثہ ہے۔ توجہ، کربلا اچ ہی نہ ہووے تاں وت فائدہ کوئی نہیں، اتھائیں ہووے تاں بندہ کربلا ونڄ ٻہندا ہے۔ ابو بصیر آہدے، تیراں توں ݙر ڳئیں؟ اڳے تیݙے ݙاݙے حسن دے جنازے تے تیر نین لڳے۔ سید تڑپھے بستر بیماری تے۔ فرمیندن، چاچا، ݙاݙے حسن دے جنازے تے تیر لڳے ہن، لیکن چھکݨ آلیاں سکیاں بھیݨیں ہن۔ میݙی ہکا دھی ہے، جیکوں پتہ ہی نہیں مکاݨ جھلیندی کیویں۔ میں اپݨی طرفوں، ذاکری توں ہٹ کے، ذاکر ہووݨ دے ناطے نہیں، سید ہووݨ دے ناطے، میں اللہ دا شکر ادا کرینا دو ڳلاں دے۔ ہک، چنڳے خطے چ پیدا تھئے ہیں، یا تساں جیہے لوکاں دے درمیان جتھاں سادات دا حد توں ڈھیر احترام ہے۔ بندہ ݙسے نا میں سید ہاں، ٻیٹھا بندہ اٹھی کھڑدا ہے، کھڑا ٹر پوندا ہے، جھک کے ملدن۔ سید ہی آہدن، اساں سید ہیں۔ ماء پتر کوں چھیکڑی دفعہ چمے تے منہ چم کے پئی آہدی ہے، کہیں کوں نہ ݙسیں جو اساں سید ہیں۔ کوئی وطن پچھی تاں آکھیں میں غریب الوطن ہاں، کوئی ذات پچھی تاں آکھیں میں رلا ہویا شریف ہاں۔ ݙینہہ دا سفر نہ کریں، رات دا کریں۔ تھکے ٻیٹھے ہو۔ ملتان آلے مولا رضا کول جیڑھا مہمان ونڄے نا زوار، بھاویں ونڄے جہاز تے، تے بھاویں ونڄے پیدل، تے بھاویں بساں تے، رضا امام کٹھا ٻلہا کے کھویندا ہے۔ او شاہی دسترخوان تے میکوں یاد ہی نہیں میں کتنی دفعہ کھادا ہے۔ میں جݙاں ہی ٻاہواں تے کھاواں، ہک ڳل کرینا، مولا، او ہی کھاندا پئے، او ہی کھاندا پئے، او ہی کھاندا پئے، میں ہی کھاندا ٻیٹھاں۔ جئیں کھاوݨا ہا، او تاں درختاں دے پتے کھاندا رہے۔ ہلے شہر اچ زندگی گزاری، اتھائیں مزدوری کیتی، ختم۔ زیادہ زیادہ 2، 4 منٹ دی ڳل تے 2، 4 منٹ دا ویݨ۔ میں لمبا پڑھݨا ہوندا تاں میں فضائل ضرور کراں۔ ابو بصیر بیوی نال صلاح کیتی۔ جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے ٻیٹھے ہو، جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، بیوی دو ݙیکھ کے آہدے، گھر دھی جوان ہے تے میݙی دعا ہئی کوئی مومن لبھ پووے۔ آہدے، ایندے توں وݙا نہ لبھسی۔ آکھیں تاں میں دھی دا رشتہ کراں۔ بھرے مجمع اچ کیڑھا ماتم کریسی، کیڑھا چوا ہویا ہتھ رکیسی۔ بیوی شوہر دو ݙیکھ کے آہدی، ہٹکیندی نہ جو نہ کر رشتہ، لیکن ایں بہانے ایکوں وکھرا گھن ونڄ تے پیار نال ایندے کول پچھ، دنیا دے کہیں ملک اچ ایندا کوئی گھر ہے سہی؟ جݙاں گھر دا ݙسے تاں وطن پچھیں، وطن دا ݙسے تاں ذات پچھیں۔ ملتان آلے، بیوی سوال ودھیندی ہئی ہے، منہ تے ہتھ ݙے کے آہدے، چپ کر، متاں سئیݨ ناراض تھیوے۔ کربلا جݙاں دی لٹ پئی ہے، سید لکدے ودن، کنڈ کر کے ٹردا ہے، میں ݙیہداں، میکوں موسیٰ کاظم نظر آندا ہے۔ متاں کوئی رلا ہویا سید ہووے۔ شادی کس رنگ دی ہوئی؟ حالانکہ تساں شادی تے وی روندے ہو، شہزادے قاسم دی شادی تے نہیں وی روندے۔ اس رنگ دی شادی ہوئی جو ہلے شہر اچ بندہ کوئی نہ، یا قاسم کوں آکھا ہووے، تیکوں مبارک ہووے۔ محلے اچ شادی ہووے، محلہ خوش ہوندا ہے، خاندان اچ شادی ہووے، پوری برادری خوش ہوندی ہے۔ میکوں تیݙیاں وسدیاں اکھیں دی قسم، ݙیہاڑے قریب آندے ڳئے، قاسم کلھا ٻہہ کے رووے ہا۔ ابو بصیر دی دھی کوں پتہ لڳے، ماء دے ذریعے پیغام بھجوائے، شہزادے کوں آکھ میں تاریخاں ودھوینی آں، جو آندیاں ہنی تاں بھیݨیں سݙا۔ سید آہدے، میݙیاں بھیݨیں شادیاں تے کݙاں نہیں آئیاں۔ ہݨ لڳدے میں ماتمیاں اچ کھڑا پڑھدا۔ شادی توں بعد حسرت ہوندی ہے اولاد دی۔ کس دی؟ تھوڑا آواز ودھاویں یار۔ اولاد دی۔ کیݙی سوہݨی لفظاں دی ونڈ ہے۔ بابے مرحوم دے لفظ ہن۔ بابے ہݨ آہدے ہن کہ ہر نماز دی دعا منگیا، میݙا اللہ، میݙے نصیب وچ لکھئی پتر، تاں کہیں اوں مومن کوں ݙے جیندی جھولی خالی ہے۔ سید آکھیا، میں ڈھیر سارے پتر نہ منگدا۔ یار، تہاݙے اندر ہی تاں درد ہے نا۔ ہکا دھی ݙے، ہکا دھی۔ دھیاں ٻیٹھیاں نا، دھی کیا ہے؟ دھی ہک مظلوم طبقہ ہے جیندا ناں ہے دھی۔ بھائی ربانی شاہ، جیڑھی آپ کہیں دی دھی ہوندی ہے نا، آپ ہی کہیں دی دھی ہوندی ہے، او وی دھی نہیں منگدی۔ کݙاں کہیں ماء کول سݨا وے جو آکھا ہووے میکوں دھی ݙیوے اللہ، پتر، پتر۔ او آپ ݙے چھڑیندا ہے۔ وت پیاریاں تاں لڳدی ہن۔ میں انہاں روندیاں اکھیں کول پچھداں، جئیں منگی ہئی۔ میں تہاݙیاں وسدیاں اکھیں دی قسم، اوں ہے دی قسم جیڑھی ہاں چوں نکلی ہے، اوں کوک دی قسم جیڑھی کربلا پئی ویندی ہے۔ 4 سال دھی تے پیو دا ساتھ ہے۔ ایں 4 سال دے عرصے اچ بابے ہݨی آہدے ہن، قاسم کوں ماں واسطے مونجھ آوے ہا، تاں ای دھی کوں ݙیہدا ہئی۔ بھیݨ واسطے مونجھ آوے ہا، تاں ای دھی کوں ݙیہدا ہئی۔ بڑا سوہݨا ساتھ ݙتا ہوئے۔ چھوٹے بچے کتھاں سمدن؟ کہیں دے کول سمدن؟ اے شہزادی سمیا نہ ماں کول۔ بابے ہݨی آہدے ہن، سید ٻہیں ودھاوے ہا تے دھی ݙو ݙیکھ کے آکھیا، وکھری جو سمدی ہے، میں چوکھا جیوݨے۔ جیڑھا عرصہ میں جیناں، میݙے کول ستی کر۔ وت تیݙی مرضی، بھاویں ماں کول سمیں، بھاویں کلی سمیں۔ اے 3.5 یا 4 سال دا دھی تے پیو دا ساتھ ہے۔ اولاد تھی ونڄے نا، دھی ہووے تے بھاویں پتر، حسرت ہوندی ہے جو میݙے نال ٻولے۔ پیو دی کیا حسرت ہوندی ہے، میں نہیں سمجھا سڳیا۔ بھئی، پیو دی کیا حسرت ہوندی ہے؟ میݙے نال ٹھڈا ساہ کہیں سینے چوں نکلے، ثواب قبر تک پہنچے۔ بابے ہݨی آہدے ہن، 3.5 سال پیو سکدا ہئی، دھی ٻولے۔ جݙاں پیو ٻولیندا ہا تاں دھی نہیں ٻولیندی۔ جݙاں دھی ٻولیندی ہئی تاں وت پیو نہ ٻولیندا۔ بھائی ہکو ویݨ کرݨا ہے، ہر پاسوں ویݨ آسن تاں میں ممبر حوالے چا کریساں۔ پیو دی سبیل تے نوکری۔ ملتان آلے ارمان ایں ڳالھ دا ہے، جیکوں شربت پلائس، اوہی زہر کھوائی ہے۔ احسان دا بدلہ ہے۔ سید مالک دے مشک حوالے کیتی، مشک ݙے کے فرمائن، سنبھال، اے تیݙا اثاثہ ہے، تیݙا ترکہ ہے، میں کوئی نہ آساں۔ مالک پیا آہدے، کوئی تنخواہ اچ کمی ہے، میں ودھا ݙینا، میکوں بندے لبھ ویسن، تیں جیہاں دیانتدار نہ لبھسی۔ سید آہدے، توں کجھ نہ ودھا، میݙی ازل توں مک ڳئی ہے۔ دیواراں نپیندا ہویا گھر آئے۔ آ کے ݙٹھا ہے، 3.5 سالاں دی دھی کھیݙدی ٻیٹھی ہے۔ سید دھی دے سر تے آ کھڑا ہے۔ سڄا ہتھ دیوار تے رکھس۔ دید ݙیکھ کے آہدے، میݙی دھی تاں کھیݙی نہ کر۔ پیو ڳالھیں کریندا رہے، دھی سݨدی رہی اے۔ ݙوجھا ویݨ کر کے فرمیندن، میݙی دھیے تاں وعدہ کر، پردے دے بغیر ٻاہر نہ ونڄیں۔ پیو دو ݙیکھ کے آہدی اے، میکوں پردے آہدیں، میں کوئی سید زادی ہاں؟ سید آہدے، سید زادی ہیں، تیݙی ݙاݙی زہرا ہے۔ اچانک پیو دے منہ دو ݙٹھا ہے تاں خون پیا وہندا ہے۔ مٹی جھولی چوں چھٹ ڳئی ہے۔ پیو دو ݙیکھ کے چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے، کئیں مارئی؟ سید آہدے، کئیں نہیں مارا، میکوں زہر مل ڳئی۔ بابا کیا کراں؟ سید آہدے، بستر بݨا ݙے۔ میں ایویں آہدا رہناں، دھی جو ہئی نانہہ نس کیتی۔ پتر ہوندا تاں آکھے ہا میں نہ چا سڳدا۔ ڳئی اے، چیندی رہی اے لیکن چا نہیں سڳی۔ دھی بستر پئی چیندی ہئی، قاسم دے ہتھ چھٹن، زمین تے آ کے جھݨے۔ پیو دو ݙیکھ کے آہدی اے، توں سم ڳیا ہیں، میݙا کون ہے جیڑھا تیکوں مٹی توں چاوے؟ سید آہدے، کہیں کوں نہ سݙا، میݙے سینے تے سم۔ سینے دے کول آئی، آہدی اے، بابا تیݙا سینہ گرم ہے۔ سید آہدے، میݙی قسمت میݙی ماں ہووے ہا۔ آہدی اے، تیݙی ماں نہ منگا سڳدی، ویݨ او کریساں، سکینہ بھل ویسی۔ قاسم آہدے، کون سکینہ؟ آہدی اے، بابا حسین دی دھی۔ قاسم آہدے، کیڑھا حسین؟ آہدی اے، کربلا آلا۔ سید آہدے، میں نہیں ݙساں، کئیں ݙسئی؟ پیو دو ݙیکھ کے آہدی اے، چوتھی رات مل ویندی اے۔ میں سمدی ہاں، میکوں آہدی اے، جاڳ۔ بسم اللہ۔ ابو بصیر کوں پتہ لڳا ہے آخری ویݨ بھئی۔ کفن گھن کے ولا ہے، دروازہ بند، دھکا الباب کیتس، دروازہ کھول۔ دھی آہدی اے، کون ہے؟ ابو بصیر آہدے، میں وارث ہاں۔ دروازہ کھول کے پیو دو ݙیکھ کے آہدی اے، بابا ٻاہر کھڑ، ایندے وارث آ ڳئن۔ ابو بصیر آہدے، کون ہے؟ پیو دو ݙیکھ کے آہدی اے، زہرا آئی ٻیٹھی ہے۔ بسم اللہ۔ ختم تہاݙے آ ماتم آلے ویݨ۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، دھیاں پیو دے میت نال ٻہہ کے روندیاں ہن۔ ایویں نہیں روندیاں؟ ہک ہووے تاں سڄوں ٻہہ کے، ݙو ہوسن تاں سڄوں کھٻوں، ڈھیر ہوون تاں پواندی سراندی۔ میں آکھے ٻہہ کے روندیاں ہن۔ ٻہہ کے روندیاں ہن۔ اے ٻاہوے ہا تاں پیو ݙسدا نہ۔ 3.5 سالاں دی سیدزادی پیو دے میت تے کھڑ ڳئی۔ انج کھڑ کے امام موسیٰ کاظم دی پتر ہک ویݨ کیتا ہے، جے تیݙا سینہ ساتھ ݙیوے تاں میں پڑھ چھوڑاں۔ دھی نال ٻول بابا۔ دھی نال ٻول بابا، منتاں کریندی پئی آں۔ اڳے توں ٻلیندا ہاویں، اڄ میں ٻلیندی۔ میݙی پنی ہوئی خیرات ہے۔ اڳے توں ٻلیندا ہاویں، اڄ میں ٻلیندی پئی آں۔ بھائی ربانی شاہ، کیڑھے ویلے دھیاں ڈھیر رونین؟ او کیڑھا بندہ جئیں اپݨے گھر اچ جنازہ نہیں ݙٹھا؟ کیڑھے ویلے ڈھیر رونین؟ جیلے جنازہ چویندا ہے، جتنیاں پئیاں روون، وت جنازہ رکھدا کوئی نہیں۔ 4 سالاں دی سیدزادی پیو دے ویندے جنازے دو ݙیکھ کے ویݨ ایہو جیہاں کیتے، ابو بصیر کوں جنازہ رکھݨا پئے ڳئے۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے، ہے رسم جو دھیاں کوں پیو آپ ہن ٹریندے۔ ہے رسم، ماتم کرو نا یار، جنہاں دے ہتھ ہن ماتم کرن۔ ہے رسم جو دھیاں کوں پیو آپ ہن ٹریندے، جے رو پون جو دھیاں، پیو ہن تسلیاں ݙیندے۔ تیں میکوں ٹورݨا ہئی، تیکوں میں ٹریندی پئی۔ جی، جی۔ بس آخری ویݨ، حوصلہ۔ ٻاہر کوئی نہیں آوݨ ݙیندا۔ دروازے تے روک گھنن، بند چا کرینن دروازے، آوݨ نہیں ݙیندے۔ کیوں؟ ٻاہر غیر کھڑن۔ میکوں تیرے اٹھدے ہتھاں دی قسم، ایندے جنازے اچ تاں غیر ہا ہی کوئی نہ۔ اے قبر تک نال ڳئی۔ جݙاں ابو بصیر دفن کیتے، واپس ولدی جاہ تے سیدزادی ایہو جیہاں ویݨ کیتے، ابو بصیر دے رشتہ دار ہک ٻئے دے ڳل لڳ ڳئن۔ پیو دی قبر دو ݙیکھ کے آہدی ہے، توں جو وکھرا سمدیں بابا، میں کہیں دے کول سمݨا، میݙا وطن کیڑھی جاہ اے؟ توں جو وکھرا سمدیں بابا، میں کہیں دے کول سمݨا، میݙا وطن کیڑھی جاہ اے، اتھ ݙس میں کیویں ونڄݨا۔